هو الذي सुभान अल्लाह, أرسل رسوله माशाअल्लाह बेटा, بالهدى ودين الحق हय्यकल्लाह हय्यकल्लाह, ليظهره على الدين كله وكفى بالله شهيدا सुभान अल्लाह محمد رسول सल्लल्लाहु अलैहि الله वसल्लम। والذين معه أشداء सुभान अल्लाह, على الكفار हय्यकल्लाह, رحماء بينهم تراهم ركعا سبحان سجدا सुभान अल्लाह। يبتغون فضلا من أحسن. الله ورضوانا سيماهم أحسن في صوتك. وجوههم من أثر السجود ذلك مثلهم